محمد نبينا بنور هدينا من مكة حبيبي نور سطاع المدينة. يا حبيبي يا طه يا نجم متاهة، خيرت الدنيا في عينينا بالليل ودوهاها. من صلى صلاته وتحلى بصفاته، يا بخت اللي في دله ماشي يشفع له في مماته. लाजमी है। नमाज, रोज़ा, ज़कात, हज जो अमाल हैं ये हमें ज़रूर करने चाहिए।